جتوئي کي گذارش ڪندس ته اچي اوهان سان مخاطب ٿئي. سنڌ هاري ڪميٽي جو مرڪزي صدر. ريتيون وڙهندي ماريو ويندي، هن ڌرتيء تان گهاريو ويندي، دودا تنهنجو ساٿ ڏيندو، پر ماڻهن مان ويساهه نه ويندو. اسٽيج تي ويٺل منهنجي ادي حميده گهانگهرو صاحب ۽ ادي نذير قريشي صاحب، ڪامريڊ ادريس ۽ ٻيا پنڊال ۾ ويٺل منهنجون ڀينرون، ڀائرو، صحافي ڀائرو، جي ايس. ڪي ڪي ڪردار اهڙا ڪردار هوندا آهن جن کي وساري ناهي سگهبو ۽ انهن جي قربانين کي به وساري ناهي سگهبو، هنن جي جدوجهد کي به وساري ناهي سگهبو. انهن ئي ڪردارن مان هڪڙي سنڌ هاري ڪاميٽي جي عورت شهيد مائي بختاور هئي، جنهن پنهنجي حق جي لا، جنهن پنهنجي انصاف جي لا، جنهن پنهنجي قرباني ڏئي ۽ هڪڙي تحريڪ اڌ بٽئي جي تحريڪ ۾ جان ۽ ساهه وڌو ۽ پوء سنڌ جا هاري ۽ مزدور جڏهن باباء سنڌ حيدر بخش جتوئي انهن چوڌري سعيد الله جهڙي ماڻهن کي جنهن شهيد ڪيو انهن کي جيلن جي ڪٽوري ۾ بيهاري ڇڏيو ۽ انهن کي سزائون ڏياري، اها هئي سنڌ هاري ڪاميٽي، جنهن پنهنجا فيصلا ۽ انهن دشمنن کي اهو ٻڌايو ته شهيد مائي بختاور اڪيلي ناهي، هي عظيم عورت آهي ۽ عورت جو رتبو به عظيم آهي ۽ عورت جو وڏو ڪردار آهي سنڌ جي هن اسٽيگل ۾. جيئن ڪامريڊ ادريس چيو ته ادي حميده گهانگهرو صاحبه جي اها اسٽيگل هئي جو پنهنجي نوجواني ۾ هن پنهنجون جيلون ڏٺيون. هن پنهنجي لاء جيلون نه ڏٺيون، هن ڌرتي جي لاء جيلون ڏٺيون. هن ڌرتي جي غريب مظلوم ماڻهن جي لاء جيلون ڏٺيون ۽ سختيون ڏٺيون، برداشت ڪيون ۽ پوء شهيد نذير عباسي جهڙي ڪردار کي به اسان نه ٿا وساري سگهون. ڪيئي ڪردار آهن سنڌ ۾. ماڻهن وساري ڇڏي سگهي ئي نٿو اهڙن ڪردارن کي ڇو جو اسان جي دلين ۾ اڄ به گونجن ٿا. مائي جندو جو ڪردار وڏو عظيم ڪردار آهي ان سان گڏ ان جي فيملي سان گڏ ٻيا ماڻهو به ان شهادت ۾ هئا پر مائي شهيد جندو جي ڌيئن به وڏي قرباني ڏني انهن جون به وڏيون قربانيون هيون، انهن به پنهنجو اچي پاڻ کي ساڙيو، پوء ئي ان دشمن کي سزا ملي ۽ ڦاسي ملي. مون جڏهن مائي جندو سان ڪچهري ڪئي ته مون کي چيائين، ڪامريڊ، مون کي وڏيون وڏيون آفرون ٿيون، مون کي زمينن جون آفرون ٿيون، مون کي ملڪيتن جون آفرون ٿيون، پر مون چيو منهنجا وارث منهنجي ٻچن کان وڌيڪ اهي ملڪيتون ناهن، اهي زمينون ناهن، اهي عيش عشرت ناهن، ان جي شهادت جو حساب ڪتاب ورتئين ته سنڌ ايڏي مزاحمت ڪري ٿي. اڄ عورتن سان ڇا آهي؟ اڄ نوجوان غريبن جون ڇوڪريون پڙهن ٿيون ته يونيورسٽين ۾ هراسمينٽ جي انهن کي ڪيو پيو وڃي ته جيئن عورت کي ڊيڄاري ڇڏيو. اسڪولن ۾ وڃو ته اتي به عورتن سان هراسمينٽ جو چڪر لڳو پيو آهي. هي ڪٿان جا ادارا آهن؟ هي ڪهڙا ادارا ۾ بگهڙ ويٺا آهن؟ جنهن انهن بگهڙن کي سزائون اچن ته اڃا سنڌ جي عورت پڙهي. باباء سنڌ حيدر بخش جتوئي چيو پئي ته سنڌ جي عورت پڙهي لکي اوچي ڳاٽ ڳالهائي ۽ اڄ جيڪي ڇوڪريون پڙهن پيون، جيڪي عزت سان پڙهن پيون، ادارن ۾ وڃن پيون، اڄ اهي اوچي ڳاٽ ڳالهائن پيون ۽ عورتن جو اوترو ئي هن قومي تحريڪن ۾ حصو هجڻ کپي جيترو مردن جو حصو آهي. جي عورت قومي تحريڪ سان اونئين جڙي وڃي جيئن پراڻي دور ۾ جڙيل هئي ته اڃا سنڌ خوشحالي جي رستي تي ويندي. هڪڙو مسئلو ناهي سنڌ سان. هڪڙو مسئلو ناهي منهنجا ڀائرو. هتي هزارين مسئلا آهن. سڄي دنيا ۾ تعليم، هيلٿ فري آهي، واحد پاڪستان ملڪ آهي جتي هيلٿ به مهنگي ۽ صحت به مهنگي، نه ماڻهو پنهنجو ٻار پڙهائي سگهي نه ڪنهن سٺي ڊاڪٽر وٽ غريب ماڻهو علاج ڪرائي سگهي. ٽيون ڌاڙو آهي تعليم. جيڪو اسان سنڌ هاري ڪاميٽي جو منشور آهي ته توهان هينئر به ڳوٺن ۾ هلي ڏسو ته اسڪول ٺاهرائڻ جي لاء ڪو بجيٽ ناهي ڇو جو غريبن جا ٻار تعليم کان محروم رهن ۽ اسان وڏيرن، جاگيردارن، سرمائيدارن جي پيرن ۾ ويٺا هجن. ان غلامي جي زنجير جي ٽوڙڻ جي لا باباء سنڌ حيدر بخش جتوئي پنهنجي ڊپٽي ڪليڪٽري ڇڏي ۽ هاري انقلاب، هاري حقدار ۽ جيئي سنڌ جو نظريو ۽ قومي ۽ طبقياتي جدوجهد گڏ ڪئي پر ان دور جي اسٽيبلشمينٽ، ان دور جي حڪمرانن ان کي سزا ڇا ڏني؟ مچ جيل ۽ ڪولمپور جيل جيلن ۾ وڌو پر ڪامريڊ باباء سنڌ حيدر بخش جتوئي اتي به سنڌ جي لا اوچي ڳاٽ ڳالهايو. مون کي ڪامريڊ مير محمد ٽالپر ٻڌايو جڏهن ڪامريڊ ڪولمپور جيل مان آزاد ٿيو ته پهرين پهرين ڪامريڊ مير محمد سان ملاقات ٿيس. چيائين ڪامريڊ ڏي خبر، چيائين ڪامريڊ ته آيو آهيان، چيائين ڪامريڊ ڀلا ايترو پنڌ ڪري، چيائين آئون آيو آهيان. جيڏي مهل ڪامريڊ جي طبيعت ٿوري ناساز هئي ۽ هو جيڏي مهل ٽين ۾ ستو پيو هو پر جيڏي مهل سنڌ جي حدود ۾ آيو، جڏهن سنڌ ۾ آيو ته ڪامريڊ مير محمد کان پڇيائين ته ڪٿي آهيان؟ چيائون سنڌ جي هن ۾ اچي ويو آهيان جهولين ۾، چيائين دروازو کول ته اها سنڌ جي مٽي لڳي. معنيٰ ڪامريڊ کي سنڌ جي مٽي سان ايڏو پيار هو، ايڏو ڌرتي سان پيار هو، ايڏو وطن سان پيار هو. هن پنهنجي لاء ڪجهه به نه ٺاهيو. هي جيڪي ڪامريڊ هئا، شهيد مائي بختار هئا، شهيد نذير عباسي، ڪامريڊ مير محمد ٽالپر، ڪامريڊ غلام رسول سهتو، سڀ ڪامريڊ ادريس نالا کڻي احمد خان لغاري، لقمان لغاري، ڦوٽو رستماڻي، مانڌل شر، هي ڪو انقلاب هئا. صالح بلو، هي وڏا تحريڪون هيون، هي وڏيون هلچلون هيون، هن سنڌ جي ماڻهن کي خوشحالي جي رستي ڏانهن پئي وٺي ويا ۽ 58 ۾ ڪامريڊ حيدر بخش جتوئي کي هنن زوري اليڪشن هارائي، نه ته باباء سنڌ ڪامريڊ حيدر بخش جتوئي اليڪشن کٽي ويو، پر انهن کي هارائي ۽ پنهنجا من پسند ماڻهو ويهاريا ويا ۽ پوء اڄ ملڪ جو حشر ڏسو، اسان ته هن ملڪ کي خوشحالي جي رستي تي وٺڻ وارا ماڻهو آهيون. سنڌ روينيو ڏئي ٿي، ڪراچي روينيو ڏئي ٿو، پوء به اين ايف سي ايوارڊ مان سنڌ جي ڪٽوتي. 35% بجلي ڏا ڏي سنڌ تڏهن به سنڌ جا ماڻهو اونداهي ۾. پنجاب ۾ جيڪي غريب بستيون آهن اتي پنجاب جا فڪس ٻه 2000 رپيا غريبن جي بستين جي لا پيسا رکي ۽ بل ڪليڪٽ ڪن ٿا پوء سنڌ جي ڳوٺن تي توهان فڪس ريٽ ڪري بجلي جا ڇو نٿا انهن کي بجلي ڏيو. ڪوئلي سان گڏ انهن کي ڪارونجهر جبل به کپي. اسان جا وڏا ٻڌائيندا ها سنڌو درياء ۽ ڪوٽڙي بيراج ۾ ڇوليون لڳنديون هيون، ڇوليون ۽ گجگوڙون هونديون هيون، ماڻهن جا هانء ڏڪندا هئا ۽ اڄ ان سنڌو درياء مان واري پئي اڏامي، مٽي پئي اڏامي ۽ جيڏي مهل اسان پنهنجي سنڌ ڌرتي کي ڏسون ٿا ۽ پيڙهيل طبقي جي حالت ڏسون ٿا ته اسان برداشت نٿا ڪري سگهون، آخر اسان ڪيتري تائين غلامي جي زنجيرن ۾ رهنداسين؟ ڪيتري تائين انهن وڏيرن سان مهاڏو ڇو نه اٽڪائينداسين؟ ڇو نه اٽڪايون؟ ڇو نٿا توهان ڳالهايو؟ ڇا آهي وڏيرو؟ ڪجهه به نه آهي. ڇا آهي هي چونڊيل نمائندو؟ ڪيئن ٿو پهچي اسيمبلين ۾؟ هڪڙو ته توهان سان ڪوڙ ٿو ڳالهائي، ٻيو ته توهان جي وونٽن جيڪي توهان ميرٽ تي انهن کي ڏنا ئي ڪانهن، هنن کي چونڊي ويهاريو ويو آهي. ارڙهين ترميم، ارڙهين ترميم جا ڍونگ پيا ڏيو، ارڙهين ترميم کي پيپلز پارٽي پاڻ پئي تباهه ڪري، پنهنجي ارڙهين ترميم ته بچايو. پنهنجي ارڙهين ترميم بچايو، جيڪي توهان واعدا ڪيا ته اسان ارڙهين ترميم ۾ سنڌ سنوارينداسين، صوبا سنوارينداسين، توهان سنڌ کي تباهه ڪري ڇڏيو آهي، سنڌ جي روڊن کي تباهه ڪري ڇڏيو آهي، سنڌي جي تعليم کي تباهه ڪري ڇڏيو آهي، سنڌي ٻولي کي تباهه ڪري ڇڏيو آهي، تنهن جي ئي ڪري ته ڪامريڊ چيو، ڇڏايو وڏيرن کان قومي قيادت. انهن جي قيادت ۾ آهي ضلالت. بپا جي ڪيائون ته راشي حڪومت، فنا جي ڪيائون ته عزت عدالت. پهرين پهرين هنن ڇهين آئيني ترميم آندي. سنڌ جي ماڻهن قبول نه ڪئي. هنن زور تي آندي. پوء وري ستاوين آئيني ترميم به هنن زور تي آندي. سنڌ جي ماڻهن اها به رجيڪٽ ڪئي. وري هنن صحافين تي پيڪا ايڪٽ آندو ۽ اڄ وري اٺاوين آئيني ترميم. جي تياري ۾ تيزي سان لڳا پيا آهن، جنهن ۾ سنڌ جي ورهاڱي جي ڳالهه آهي، جيڪو غيرتمند، جرئتمند هتي جيڪي هاري، مزدور ۽ نوجوان ويٺا آهن، جيڪي قبول نه ڪندا. اسان جون تحريڪون، اسان جي ڌرتي، اسان جو پاڻي، اسان جون زمينون اسان ڪنهن به اداري کي نه ڏينداسين. هينئر پيس اينڊ پرسپيڪٽو ۾ ظفر جوڻيجي صاحب بابا حسين حيدر بخش جتوئي جو ڪتاب ڇپرايو آهي، ان ۾ ڪامريڊ جا پمفليٽ لکيل آهن. هو چوي ٿو وڏي ادارن کي توهان ورديون ڀلي پايو، جوتا ڀلي وٺو، ڀلي توهان عيش عشرت ڪيو پر اسان ڌرتي پنهنجي مان ڪامريڊ ٿو چوي ته اسان پنهنجي ڌرتي نه ڏينداسين. هينئر به توهان ڏسو ته ڳوٺن ۾ سروي زمينن جي شروع ٿي وئي آهي. جيڪا به سرڪاري زمين آهي اها ملٽي نيشنل ڪمپنين جي نالي تي، گرين پاڪستان جي نالي تي ڌارين جي حوالي ڪئي پئي وڃي، جنهن کي سنڌ هاري ڪاميٽي رد ٿي ڪري، جيڪي اتي جا مقامي ماڻهو آهن جي زمينون ان جي لئي هارين کي نه ڏنيون ته سنڌ هاري ڪاميٽي ٻيهر ان لاء وڏي سنڌ ۾ تحريڪ هلائيندي. اسان جو سمنڊ، اسان جون بندرگاهون، اسان جا سڀ وسيلا سنڌ جو وڏيرو، چونڊيل نمائندو ڪڙڪائيندو هوندو ۽ پيپلز پارٽي وفاق سان گڏ، پنجاب سامراج سان گڏ اڄ تڪراري ڪينال کولائڻ ۾ برابر جي شريڪ آهي. جي توهان کي سنڌ جي ماڻهن سان محبت آهي، توهان کي ڌرتي جي ماڻهن سان محبت آهي ته پوء توهان وفاق جي اقتدار کي اڄ ئي ڇڏي سنڌ جي صفن ۾ اچي وڃو. جي توهان اقتدار جي نشي ۾ ۽ چئو ٿا جيڪو سنڌ ڪارڊ اسان وٽ آهي، ان کي ڪڏهن به سنڌ جا ماڻهو نه مڃندا ۽ پيپلز پارٽي هاڻي سڄي سنڌ جي ماڻهن جي سامهون کلي رهي آهي ته هي سنڌ دشمن پارٽي آهي، هن سنڌ سان وفا ناهي ڪئي ۽ هن سنڌ جي وڪري ۾ برابر جي شريڪ آهي. اسان سمجهوسين. ته اهي پروگرام ڳوٺن ۾ ٿيڻ کپن ۽ اٻوجهه ماڻهن کي خبر پوي ته اسان جا ڪردار ۽ اسان جي سنڌ جا وسيلا، سنڌ ڌرتي ڪيئن لٽجي پئي. هنن سڀ ڪجهه. ڌرتي پنهنجي عظيم ماء آهي. هي ڪهڙا قتل عام، جاگيرداري نظام، پاڻ کي قومن ۾ ورهائڻ، ڌاڙيل ڪلچر پيدا ڪرڻ، ڌرتي صوفين جي ڌرتي، شاهه عبداللطيف ڀٽائي شاهه عنايت شهيد جي ڌرتي، امن جي ڌرتي، ڪڏهن مذهب جي آڙ ۾ ڪنهن کي شهيد ڪيو پيو وڃي، ظلم برپا پيو ٿئي سنڌ سان، 75%، 80% سنڌ جي زراعت آهي، هاڻي ان زراعت جي پويان به پئجي ويا آهن. هينئر هاري جا ٻج سڪن پيا ۽ اڄ محرمن جي ڏيهاڙي ۾ به پاڻي تي ئي امام حسين جنگ ڪئي نه. يزيد فرعون وٽ ڇا ڇا نه هو. هر شيء هئي. پر ڳالهه ته اڄ امام حسين جي شهيد مائي بختاور جي باباء سنڌ حيدر بخش جتوئي جي ڇو پئي هلي؟ ڇو جو سچائي هئي. ڪمينڊمينٽ هئي. ماڻهن سان بيهڻو، هارين سان بيهڻو. جڏهن سنڌ اسيمبلي جو گهيراء ڪيو ڪامريڊ حيدر بخش جتوئي تڏهن به هاري پنهنجي ماني کيسن ۾ پاڻ کڻي آيا. ڪامريڊ حيدر بخش جتوئي ڪو جاگيردار نه هو، ڪو وڏيري جي گهر ۾ پيدا نه ٿيو. هو غريب مسڪين ماڻهن جي گهر ۾ پيدا ٿي ڪري هن پاڻ ان منزل تي باشاد ورتي، پر جڏهن هن سماج جي پيڙيل طبقي تي جڏهن هن نظر وڌي ۽ جڏهن هارين تي نظر وڌي، جڏهن هارين جي نياڻين جي ڪپڙن تي چتيون ڏٺئين ته پوء هن ڊپٽي ڪليڪٽر جي عهدي کي ڇڏي ۽ هارين سان گڏ اچي بيٺو ۽ پوء ئي جڏهن هن هارين سان گڏ بيٺو، جڏهن هن بنيادون وڌيون، ٽين مارچ جهڙو پهريون جيڪو ٽين مارچ آهي اهو به سنڌ هاري ڪاميٽي باباء سنڌ حيدر بخش جو ڪئي وڌو ته ان جي ڪري ئي ان کي باباء سنڌ جي ماڻهن، هارين، سنڌ جي ماڻهن، مزدورن باباء سنڌ جو لقب ڏنو. جي اڄ سنڌ جا نوجوان، سنڌ جون نياڻيون، سنڌ جا وڪيل، سنڌ جا دانشور جي سنڌ بچائڻ جي لاء هڪڙي پيج تي گڏ نه ٿيا ته پوء سنڌ سنڌين کان هلي ويندي ۽ پوء پاڻ غلامي جيڪا وڏيري ۽ جاگيردار جيڪا مضبوط ڪئي آهي، جي اگر پاڻ نه ٽوڙينداسين ته پاڻ پنهنجي ڌرتي تي غلام ٿي وينداسين. پبلڪ سروس ڪميشن ڇا غريب هارين جا ٻار، ڇا انهن جون تمنائون هونديون، ڪيئن هارين ۽ مزدورن پنهنجا ٻار پڙهايا هوندا ۽ انهن امتحانن تائين پهچايا هوندا ۽ پوء جڏهن هو پبلڪ سروس ڪميشن جهڙي امتحان ۾ انهن جي ميرٽ جي جيڪا لتاڙ ٿي آهي 2024 ۾. ۽ هو ويچارا اڃا تائين نوجوان سراپا احتجاج آهن ۽ اڃا تائين هن حڪومت جي جونء نٿي چوري. هي ايڏا ته ڪريپٽ ٿي ويا آهن، هي چون ٿا هر شيء اسان وٽ هجن، منسٽريون به اسان جي گهرن ۾ هجن، وڏا وڏيون نوڪريون به اسان جي گهرن ۾ هجن. هتان به ڦريون، سنڌ کي ڦريون، چارو طرف کان لٽون ۽ پوء اتي وڏا وڏا ادارا نيب خاموش ڇو ويٺي آهي؟ غريبن جي لا ته پنجن منٽن ۾ ڏنڊو کڄي ٿو وڃي، پوء هي جيڪي سنڌ کي لٽن پيا، ڦرن پيا، ادارن ۾ تپيداري، روينيو، مختيار ڪار، ايجوڪيشن، هيلٿ، سڀ بجيٽون جيڪي کائن پيا انهن تي ڇو نٿي گرفتار ڪري، ڇو نٿي انهن کي ٻڌي ۽ سزائون ڏي، ڪريپٽ حڪمرانن کي ڇو نٿي جيلن ۾ وجهي، جيڪي ڪريپٽ حڪمران آهن انهن کي في الفور جيلن ۾ وجهو. جي توهان جو ادارو صاف ۽ شفاف انڪوائري ڪري ٿو ته پوء سڀ وڏيرن جي گهرن ۾ لٽيل پيسو پيو آهي، ڊالر پيا آهن، هي ته پنهنجي ٻچن جي علاج جي لاء ۽ ايجوڪيشن جي لاء دنيا ۾ پنهنجا ٻار پڙهائين ٿا، غريب جو ٻار ڪيئن پڙهي؟ هي جتي پاڻ ويٺا آهيون بيٺا آهيون ڳوٺ سيرش نگر ۾ اڃا تائين انهن کي گهرن جا مالڪاڻا حقوق ناهن مليا. ڇو نٿا انهن غريبن کي توهان چئو ته اسان مالڪاڻا حقوق ڇو نٿا انهن غريبن کي مالڪاڻا حقوق ڏيو؟ سڄي سنڌ ۾ هارين سان اها ويڌن آهي اڃا تائين انهن جي گهرن جا مالڪاڻا حقوق ناهن. تنهن جي ڪري ئي ته ڪامريڊ چيو سنڌي پيارا همت ڪر، هار نه مڃ ڪو جرئت ڪر، ظالم جو ڪر هام تمام، جيئي سنڌ جيئي سنڌ. ڪينو فتنو ٿئي برباد، قرب محبت زنده آباد، پنهنجو آهي هي ڪلام جيئي سنڌ جيئي سنڌ. ته اهي سڀ سازشون، اهي سڀ ويڌنون ۽ سنجيده تحريڪ جيڪي ماضي ۾ تحريڪون هليون آهن، ڪامريڊن رڳو ڳالهيون نه ڪيون سنڌ هاري ڪاميٽي وارن، انهن اهو ڪري به ڏيکاريو. اڄ به سنڌ کي سنجيده سياست جي ضرورت آهي. را مٽيريل جيڪا سياست آهي اها نه هلندي آهي. ڪوڙي واعدن واريون دعوائون ڪرڻ واري سياست ناهي هلندي آهي. سياست اها هلندي آهي جيڪي غريب سان گڏ روڊ تي ويهن، پٽ تي ويهن جيئن اڄ هتي غيرتمند، سنجيده، ڀلي گهٽ ئي هجون پر سر ڏيڻ وارا ماڻهو ويٺا آهيون. سر ڏيڻ وارا ماڻهو کپن. سنڌ هينئر ان انقلاب تي پهتي آهي، اهي ويڌنون آهن سنڌ جي ماڻهن سان، اسان ڳوٺن ۾ وڃون ٿا جيڪي هاڻي ويڙهه جي لاء به تيار آهن. ڪيترو غربت وڌي پئي، ڪيڏي مهنگائي ٿي وئي آهي. جنگ هلي پئي ايران ۾، ڄڻ پاڪستان ۾ جنگ ڪري ڇڏيو. اتي جا اسڪول کليل هئا، اتي جي تعليم هلي پئي ۽ هتي ايڏي مهنگائي ڪري ڇڏيو، پيٽرول مهنگا، غريب ماڻهو ويچارو هڪڙي وقت جي ماني نه پيو کائي سگهي. ڪٿان فيسون ڀري سگهن غريبن جا ٻار؟ ڇو نه ٿا توهان اسڪول کولائڻ جي لاء بجيٽ ۾ پئسا رکو، 7% پگهار ۾ وڌاء ۽ 20% مهنگائي ڪندو ته غريب ماڻهو ڪيئن کائي سگهندو؟ ڪٿان وٺي سگهندو 18,000 رپين جي جيئن وڪيل صاحب چيو ته ڀاڻ جي ٻولي ٿي وئي آهي 6000 رپيا اڇي ڀاڻ جي ٻولي ٿي وئي آهي ٻج تي به ڪو ڀروسو نه آهي ڪا ڪمپني نڪري ڏيو ڇڏي هاري کي ته اهو ويڌن ۾ ڦاسيو وڃي. سرمائيدار به هاري کي لٽيو وڃي، وڏيرو به هاري کي لٽيو وڃي، وياج خور به هاري کي لٽيو وڃي ۽ هاري وري ان سڄي سماج کي پالي پيو. هارين جي لاء ڪو پيڪيج نه آهي هن بجيٽ ۾، ڪا سبسڊي نه آهي، باقي پنائڻ جي لاء ته هنن رکي ڇڏيو آهن ايڏا بجيٽ جو سنڌ جون نياڻيون جيڪو هيڏو سڀ شيء هوندي سنڌ ۾ ڪوئلو، سمنڊ، درياء هر شيء هوندي سنڌ جي ماڻهن کي پنائين پيا. ڇا جي ڪري ته اهي وونٽ وٺون. هاري ڪارڊ جو، ڪڏهن بينظير انڪم سپورٽ پروگرام، ڪڏهن ڪهڙا پروگرام. اڙي بابا اهي ته اسان جي بجيٽ جا پئسا آهن، توهان پنهنجي گهرن مان اهي ڪارڊ ٺاهرائي هلايو ته مڃون نه. هي ته اسان جي نوڪرين جا لٽل پئسا آهن، پٽيوالي جو ريٽ به 20 20 لک روپيا ٿي ويو آهي، ڪٿان غريب ماڻهو ڀريندو؟ هو پيون جون نوڪريون به مسلمانن کي ڏئي ڇڏيون، هو گٽر صاف به مسلمانن کان پيا ڪرائن، اهي نوڪريون وڪڻي ڇڏيون. يار ڪجهه حياء ڪيو. ههڙيون جو ههڙا جي ههڙيون جي حڪومتون هليون ته هي پاڻ کي اڃا ڪٿي پڄائيندا. ته اهي سڀ سازشون سنڌ سان اڄ کان ناهن، ان دور کان هلنديون اچن. هاڻي منهنجو سڄي سنڌ کي هتان اهو پيغام آهي ته مهرباني ڪري مون اهو 10 دفعا چيو آهي پهرين ته پنهنجون انائون ڇڏيو جي پنهنجي ڌرتي توهان کي عظيم آهي. جي ڌرتي بچائڻي آهي ته پوء پنهنجون انائون ڇڏيو، اڳيان پويان، هيٺ ويهڻ، پوئتي اڳتي، نعرا هي ڇڏيو. جي درياء بچائڻو اٿو، جي سنڌ جون زمينون بچائڻيون اٿو، جي توهان سنڌ سان سچا آهيو ته پوء هڪڙي هنڌ گڏ ٿيو. هڪڙي هنڌ گڏ ٿيو، اليڪشن پروسز ۾ هڪڙي نشان تي سنڌ سان گڏ بيهو، هيڏانهن هوڏانهن نه ڦرو. ان دور ۾ به مسلم ليگ ۽ ڪانگريس هئي ۽ باباء سنڌ حيدر بخش جتوئي اوڏي مهل به سنڌ سان گڏ بيٺو ۽ سنڌ هاري ڪاميٽي به هلائين، نه مسلم ليگ ۾ ويو نه ڪانگريس ۾ ويو پر سنڌ هاري ڪاميٽي سان گڏ بيٺو رهيو. اڄ به اسان سنڌ سان گڏ بيٺا آهيون. جي پاڻ پنهنجي ڌرتي بچائيسين ته هي ملڪ به بچندو، ڇو جو وڏي ۾ وڏو خطو خوشحال سنڌ آهي ۽ سڀني سنڌ جي وسائلن تي دشمن جي نظر آهي. پنجاب سامراج جي ته پهرين ڏينهن کان وٺي نظر آهي، جو هينئر به تڪراري ڪئنال کولي ڇڏيا اٿئين، شايد هو ڇهين جون وارو ٻٻرلو وارو ڌرڻو ڀلجي ويا آهن. يا هو ڪاڙا باغ ڊيم جي لاء جيڪا تحريڪ هلي يا ٿل ڪئنال جي خلاف جيڪا تحريڪ هلي اها ڀلجي ويا آهن. آئون انهن کي ياد ٿو ڏياريان ته سنڌ جا ماڻهو سنجيده آهن، سنڌ جا ماڻهو شعور رکن ٿا، سنڌي ماڻهو باباء سنڌ واري ڳالهه ريڊ انڊين ناهن، سنڌي پنهنجي مالڪي، پنهنجي ڌرتي جي وارثي، سنڌو درياء سان گڏ سڄي سنڌ بچائيندا ۽ سنڌ هاري ڪاميٽي سنڌ جي خاطر هر جدوجهد ۾ اڳين صفن ۾ گڏ هوندي، اسان پنهنجي ڪردارن، اسان پنهنجي هاري ورڪرن، اسان پنهنجي جنهن به سنڌي. هارين جي خوشحالي جي لاء جدوجهد ڪئي آهي، اسان انهن ڪردارن کي اڳيان کڻي ۽ سنڌ جي خوشحالي تي نڪرنداسين. اسان جي چمبڙ تحريڪن کان وٺي سنڌ هاري ڪاميٽي جون تحريڪون پڙهيو، سنڌ هاري ڪاميٽي سنڌ جو انقلاب آهي، سنڌ هاري ڪاميٽي سنڌ جي تحريڪ آهي، سڀني پارٽين کان سنڌ هاري ڪاميٽي ڳري آهي، سنڌ هاري ڪاميٽي جو ورڪر ڳرو آهي. آخر ۾ آئون باباء سنڌ حيدر بخش جتوئي جو اهو شعر پڙهي پنهنجي جاء وٺندم، ڀاء پنهنجو هر انسان، پنهنجو آهي هي ايمان، پنهنجو آهي هي اسلام، جيئي سنڌ، جيئي سنڌ، جيئي سنڌ.